لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. بسم الله الرحمن الرحیم و به نستعین. حمد و شکر و سپاسی به خدای مازبن که ام بردوام سر خواندن چل حدیث امام نووی ام گشن حدیثا 42 و حدیثا دیماهی که کوش دل سپاسی خدا تعالی که و داخلش رب العالمین که رب العالمین افکار هنی بچیک بخو حساب کرد بیدن حديث ديموهي إن شاء الله تعالى ديموهي كينش أذكتبه هني. عن أنس بن مالك رضي الله عنه قال: سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول. أنس كري مالكي خد تعالى جرازي بتن بيستن من قهل پیغمبری بو صلى الله عليه وسلم تقول: قال الله خد تعالى قوتي: يا ابن آدم إنك ما دعوتني ورجوتني غفرت لك على ما كان فيك ولا أبالي. بجتن پیغمبری صلی الله علیه وسلم گفت خود تعالی بیجیتن ای کار آدمی اگر تو دا خازش مبکی و رجوتنی و تو هیویش مبکی از دی گنه تغفرینم سروی را او یا تکری یعنی هر گنه که تکری تو دا خازش مبکی و تو هیویش مبکی از دی سروی را یا تکری و اوی گنه ها تکری از دی گنه ها تغفرینم ولا اوبالی و از چه و ناگرم اوهنه چنکی دا خاز و غفرانه رب العالمینی کری چنکی هیویت خوید گهاندی رب العالمینی نبتنی رب العالمین دی عفو کت و دی غفرینیتن بلکو چه و ناگریتن شی و دی گناه وی کسی هنی غفرینیتن. یا ابن آدم لو بلغت ذنوبك عنان السماء ثم استغفرتني غفرت لك. رب العالمین عز وجل چد بیستن بیستی ای کار آدمی اگر گناه تا گهنه عورت اسمانی بستی هنگی تو دا خازش مبگی از دی گنه تا غفرینم یعنی اگر خو گنه تا بگهنه عوریجی و بر عورا هند بلند بن و بگهنه نزیکی عورا او تنه همی گنه تا بن بس و دا خازش رب العالمینی بکه رب العالمین دی غفرینی تا تو صح که رحمه رب العالمینی تو صح که کاچند یا مازن اوهنه اگر تو حضر خودی رو بکی یعنی هر گنه که تکری تو هیویش رب العالمین که رب العالمین دیجی باتن اگر گنه تا تجی اسمانا ببنو گج بنا عورا تو دا خواهد رب العالمین بکه دیسا رب العالمین دی گنه تا غفرینتن وان گنه ها هم یا ناهلیتن چنکی تا توبه کانا صحیا کری و تا دا خوازا غفراندن یا رب العالمین کری. یا ابن آدم إنك لو أتيتني بقراب الأرض خطايا ای کار آدمی اگر تو بیانک من و هندی دنیای هر همیه تا گنه هبن ثم لقيتني لا تشركوا بي شيئا لأوتيتك بقرابها مغفرة. اگر تو بیانک من و گنه تا ارتجی کر بیتنش گنه ها بلی پاتا شریک بوم چه نکر و تا کس نکر یا شریک عبادتی دا از دی برفته و هم هندی دنیای همیه بچه مغفرت و جبرنا گنه ها چه نعمتك و مازنه برزانات بیشن گرنگی و مازناهیات توحید بوم دیار بیتن اگر تو بتنی عبادت رب العالمین بکی و تو شریک بوی چه نکی اگر گناه هندی عرض و اسمانا بن چنکی دست بگی چه گود بگهنه اسمانا و بگهنه عورا اونو که چه گودی رب العالمین گود عرض تجی کر بیتنش گناه ها و تو بگه یمن و تا تشریک بوم چه نکر بن از دی هندی دنیای هر همیه برفته و هم و دی گنه تا غفرینم و دی و نعمت دیگر مکتن و دی وان گنه ها همی و غفرینیتن. تو صح کره چند تستکر و حدیث دا بحث کری یا ای که دعا کرن و هیوی کرنش خود تعالی یا دوی هیویه تو جیب که و الحاح بکی دعای دا یا سی تو استغفار بکشی و که رب العالمین گوتی تو دا خواز غفراندنا گنه هاش مبکی یعنی تو استغفار بکشه و هر وصا گرنگی توحیدی جیبو مگود اگر هندی عردی هر همیت گنه هبن بلی پاتا تشریک بخوری تعالی چه نگر بن رب العالمین هندی دنیای همیه برفته و هیتن و دی گنه تغفرینیتن بجا او هنی نعمت توحیدی
كو أمثني عبادة رب العالمين بكين أو تشريك أو رب العالمين تشينكين بإذن الله دجواك حسابين كو دي رجع قيامته رب العالمين قلناه ما غفرينيتن وديش ما راضي بيتن والحمد لله رب العالمين. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال